السلام علیکم، امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی ساݙی ڈش ہے بڑی یونیک تے بڑی مزیدار۔ تساں ایکوں اپݨے ناشتے اچ وی بݨا سڳدے ہو تے اپݨے لنچ اچ وی بݨا سڳدے ہو، اپݨے ڈنر اچ وی بݨا سڳدے ہو، ٹھیک ہے۔ زیادہ تر اے جیڑھا ہے انڈا چنگاری ایں ڈش دا ناں ہے، ٹھیک ہے، جیڑھی ٻہوں ہی ایزی تے ٻہوں ہی مزیدار تے ٹیسٹی اے بݨسی۔ تہاکوں اساں بݨاݨی سکھیسوں، جیڑھی ٻہوں جلدی جھٹ پٹ تیار تھی ویسی۔ اگر تہاݙے گھر اچ مہمان آئے نے تے او کھاسن تے انہاں کوں بڑا مزہ آسی اے ڈش۔ ہݨ اساں اے ݙو انڈے گھدے نے، ݙو انڈیاں کوں اساں نمک سٹ کے تے ایندے نال پھینٹ گھنسوں بیٹر دے نال۔ تے ٻیا ایندے اچ اساں سٹیندے کھڑے سے دھنیا، ساوا دھنیا سٹیسوں، ٹھیک ہے۔ تے اساں اپݨے جیڑھے نے انڈے، جتنے تہاکوں انڈے بھاندے نے، تساں اوندے مطابق، اپݨی ڈش دے مطابق انڈے تساں بوائل کر کے ایویں تساں کٹنگ کرݨی ہے۔ گول گول تساں کائنی کٹݨے، جیویں اساں اے کٹنگ کیتی کھڑے سے، تساں ایویں کٹنگ کرݨی ہے۔ تے اپݨی پتیلی اچ اساں سٹے آئل، جتنا ساکوں ریکوائرڈ ہے۔ اوندے اچ اساں کالیاں مرچاں، زیرہ اساں بھنسوں ذرا، ایندی جیں ویلے خوشبو آوݨا تھی ویسی، ادرک لہسن دا پیسٹ اساں سٹیندے کھڑے سے ایندے اچ۔ ولا اساں ایکوں بھنسوں تاکہ ایندی جیڑھی سمیل ہے او ختم تھی ونڄے، کچا پن، ٹھیک ہے۔ تے میرے چینل کوں تساں ضرور سبسکرائب کرائے، ٹھیک ہے۔ تے اے ہݨ اساں ایندے اچ سٹیندے کھڑے سے پیاز، جیڑھے اساں چوپر اچ چوپ کیتے نے۔ اگر تساں چوپ کائنی کردے، کپ کے پاندے ہو، بریک بریک کپ کے تساں سٹ سڳدے ہو۔ اساں چوپ کر کے سٹے نے، ٹھیک ہے۔ تے اے تساں ایویں اپݨے وصلاں کوں کپ کے یا چوپ کر کے تساں سٹو۔ یا اساں ایندے اچ سٹیندے پئے سے ٹماٹر، ٹھیک ہے، کپ کے سٹو یا ایندی پیسٹ بݨا کے سٹو، او تہاݙی اپݨی چوائس ہے، ٹھیک ہے۔ اگر تساں پیسٹ بݨا کے سٹیسو تو او ذرا زیادہ گریوی اوندی تھیسی۔ جیں ویلے ساݙا مسالہ بھن ویسی تے اے اساں سکا دھنیا ایندے اچ سٹیسوں۔ تے ہݨ اے کالیاں مرچاں وی اساں سٹیسوں اپݨے ٹیسٹ دے اکارڈنگ۔ ہلدی اساں سٹیسوں، دڑا مرچ اساں سٹیسوں تے ٻیا رتیاں مرچاں جیڑھیاں ہوندیاں او سٹیسوں اساں۔ تے ہݨ اے مکس گرم مسالہ اساں سٹ گھدے، ٹھیک ہے۔ تے اے ٻیا تھوڑا سارا چورن اساں سٹے، کھٹا مٹھا چورن مطلب کالا نمک جیکوں آہدے نے، تھوڑا سارا اساں او سٹے، ٹھیک ہے۔ میں ایکوں چورن ہی آہدی ہاں، تساں کالا نمک سٹنے، ٹھیک ہے۔ تے ٻیا ایکوں اساں ول اساں اچھے طریقے نال جیں ویلے ساݙی بھونی آسی، تھوڑی دیر اساں ایکوں دم تے رکھیسوں۔ جیں ویلے ساکوں اے تھی ویسی کہ ساݙے مسالے دا کچا پن جیڑھا ہے دور تھی ڳیا، ولا اساں جیڑھا انڈا پھینٹ کے دھنیا رکھی کھڑے سے، انڈا تے دھنیا، اے کر کے بیٹر دے نال بیٹ کر کے، ٹھیک ہے۔ تے اے ایندے اچ اساں سٹیسوں۔ تے تھوڑی دیر جیں ویلے پکسی، ولا اساں ایویں چمچہ چلاوݨے۔ پہلے اساں چمچہ کائنی چلاوݨا، اے ݙیکھو۔ تے نال ہی اساں ایندے اچ تھوڑے سارے مٹر سٹیسوں، ٹھیک ہے۔ مٹر اساں سٹ کے ایکوں اچھے طریقے نال پکیسوں کہ ساݙے مٹر جیڑھے نے تھوڑے ڳل ونڄن۔ مٹراں دے نال بھونی ݙیسوں۔ اے پہلے تساں انڈا سٹ کے خیال کرائے، اے پچھے بیک کر لے۔ ہاں۔ تے اے اساں ایندے اچ اچھے طریقے نال جیں ویلے ساݙے مٹر تھی ویسن، پک ویسن، تے ہݨ ایندے اچ اساں اپݨے جیڑھے ثابت انڈے اساں کپ کے رکھی کھڑے سے، بوائل کر کے، او اساں ایندے اچ سٹیسوں۔ تے انہاں کوں مکس کریسوں، پراٹھے دے نال کھاؤ، ڈبل روٹی دے نال کھاؤ، جیندے نال تہاکوں بھاندے تساں اوندے نال کھاؤ۔ تے اے ساݙی ڈش دا ناں ہے انڈا چنگاری، جیڑھا ٻہوں ہی سستا۔ اے تساں اپݨے گھر اچ بݨاؤ تے آپ ہی کھاؤ تے اپݨے مہماناں کوں ہی کھواؤ۔ تہاݙے مہمان جیڑھے آئے ہوسن یا آسن، او کھاسن تاں ولا ول ول تہاکوں ایہا ڈش دی فرمائش کریسن۔ تساں میکوں کمنٹ اچ ݙسو تہاکوں ٻئی ویڈیو کیڑھی چاہیدی ہے، کیویں دی ویڈیو اساں بݨاؤں، کیا تہاکوں بھاندے، اوہا ڈش اساں تہاکوں انشاءاللہ بݨاوݨی سکھیسوں۔ تے ہݨ اساں ایکوں کریندے کھڑے سے ڈش آؤٹ۔ ٹھیک ہے، ڈش آؤٹ۔ اے ݙیکھو کتنا پیارا، ماشاءاللہ، سبحان اللہ، کتنا پیارا جیڑھا ہے ساݙا لک آئی ہے ایندی، تے ٻہوں ہی ٹیسٹی آئی۔ ملدے ہیں تہاکوں ہک ٻئی ویڈیو دے نال، اوں ویلے تک اللہ حافظ۔